اليوم غادي نصاوب لكم لي مول marinière sans bien sûr sans les vins blancs et tout ça. Voilà, il y a 2 litres. Il y a 2 litres et puis ça fait 1 litre par personne. Elles sont pas très grosses. هذوك les grosses qui يكونوا خايبين. C'est surtout les hollandaises qui يكونوا grosses mais très fades. هاد la variété هذه كتكون بنينه. Donc vous voyez le drapeau ici. Je vais les nettoyer. Si vous voyez, regardez. هادشي كله هادشي غادي يتحك، وهادشي اللي ما تيبان هنا بالكغي غادي يتحك كله وحده بالموس. سينون سي ديزاغريابل ملي تيجي الواحد ياكلهم وتيبدا يلقى فيهم يحس بالرمله. هادشي هذا كله هذا خصو يتحك وحده. C'est un travail dur mais je vais le faire et puis je vous revois après. Alors ملي كنت نقي هادو راهم تنقاو، راه باقي لو غيس تمايا تلقى فيهم بحال هاد المحار كاين اللي فيهم كبار بزاف، هما تيتحيدوا. هادشي الصغيور هذا بحال هذا بون. هاد المحار ساهل تديروا له غير هكا تيتحيد، ولكن يفون انلفي لا راسين اوسي. هاد الشيء اللي هنايا راه بحال الرمله، الا ملي يدخلوا السخونيه تيطيح في لي مول وتيطيح في ديك لا بتيت صوص اللي تيدير. دونك كنكرطوهم بهاد الطريقه هادي، وحده بوحده خصهم يتنقاو. زعما اشهر واحد كيدير لي مول، حيت عنده هنايا فروع في فرنسا كاين بزاف، غير باغي كاين شي 7 يمكن. كتمشي تاكلو عنده لي مول، كيبدا تاكلو الرمله لي مولي دي فريت. C'est ce que je vais faire aujourd'hui. Coucou, je suis là. Je suis désolée, il y a le bruit de la friteuse. Voilà les moules. نقيتهم مزيان. بعد ما نقيتهم هكا كرتهم بالموس، شللتهم بليزيور فوا في الماء ودرتهم في الشكه باش يطلقوا الماء، لان هما ديجا تيطلقوا الماء ملي تيطيبوا. دونك باش ما يطلقوليش المرقه بزاف، المرقه ان بويون يكون كثير باش يجيو لذاذ. وغادي نديرهم le plus simple possible. C'est-à-dire que je vais pas mettre alors هاد لا روسيت انا غادي نديرها سامبل باسكو باش تكون حلال، لان هما تيديروا فيه الفان بلون. انا تندير فيه le reste mais sans le vin blanc. Alors il y a plusieurs façons de faire. Il y a la façon اللي كيديروا هادشي بلوس كيقطعوا فيه دي مورسو دو روكفور. كاين وحده اخرى تيديروا فيها لي برونش دو سيلري ديال الكرافس، هذوك القطبان ديالها تيقطعوهم صغيورين وتيديروهم فيه. كيديروا بليزيور روسيت، كل وحده شنو تيديروا فيها وكل وحده شنو، غير على ديك الحاجه اللي يزيدوا دو بلوس كيتبدل السميه ديال لا روسيت. Donc là, on va mettre le sel. Voilà. Le poivre. نص معلقه لان ما كتيرش. Quand je vous ai dit 1 litre par personne, c'est la portion restaurant, mais vous pouvez faire plus si vous voulez. Du beurre, الحامض، عصير الحامض سي بيان، هذا ما فيش العدومه. هذوك لي بيبر ملي تيطيبو تيوليو مرين. فوالا وهذه لا حلال vous pouvez rajouter عدنوس يكون مدقدق صغيور. هذه البصله الثومه عندي فيها هذاك العرق كنحيدو، ها هو. Ça c'est le plus puissant il paraît que c'est ça qui laisse une mauvaise haleine. ديال الثومه.
سجلت واحد المقطع توتالور كنهضر فيه على سميه د واحد الريستورون. غادي نحيدو في المونتاج يعني يمشي يقول لك جبدتو ولا درت فيه موفيس بوبليسيتي. واحد الريستورون مشهور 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 كاين، بدا في بروكسل ومن بعد ولا في لوروب كامله. فرنسا كاينين عنده هنايا في باريس عنده شي 7 لي ريستورون مشهور بلي فريت ولي مول. اللي عايشين في فرنسا غادي يكونوا غيعرفوا دو كي جو بارل. ملي كتاكلوا عنده لي مول كتلقاوهم عامرين بالحجر بالرمله. لي مول ديالو كتلقاوهم عامرين بالرمله، غير تيجيبوهم هكاك دوك الخناشي ولا في داك هذا وتيخويوهم في الطاو تيطيبوهم. و اون بليس غالي ماشي رخيص. بون سي تو. كون بغيتو تزيدوا المعدنوس زيدوه، سولي كاين دون الكحكه باش يتخلطوا، باش نخلطهم مزيان يدخل فيهم البزار وداكشي كامل. هانتوما فوالا هادي غادي نديرها هنا الوسط باش دغيا تذوب وطيب الشي الاخر. ها هما ملي غنبغي نطيبهم غنقولها انا فيلمي. ويلي ويلي كيسحب لي راني تنفيلمي وانا راه ما فيلميت والو. يا ويلي يا ويلي. انا درتهم في راكم شفتوني درتهم في الكوكوط وزدت عليهم هذاك الشيء اللي شفتوا اللي درت فيهم. غير درتهم في الكوكوط، ما بغيتش ندير لهم، ما بغيتش نزيد عليهم في الكوكوط. درت لهم ان كوفركل عادي باش تشوفوا لو طون دو كويسون. كيسحب لي راني تنفيلمي. الوغ سا برون ميم با 10 مينوت. ملي جيت نطلع على وريتكم شوبيت وكلشي. جايه هنا باغا تحماق. وقلت لكم بسلامتكم اتاي. ويلي كيسحب لي في الكاميرا كتفيلمي وهي ما كتفيلمي والو. سي بريسك بري. انكور واحد 2 ولا 3 مينوت. سا برون ان تو. انا قلت لكم غادي نخلي لكم الكاميرا باش تشوفوا لو طون ريال دو كويسون. واخا غادي يطول شويه لا فيديو باش تشوفوا لو فري طون. ساعه ما كانتش كتفيلمي. سي ميم با 10 مينوت اون تو في لا كويسون. ها هو تحل من بعد باش ما تجيش لا فابور الكاميرا. ها هما تحلوا شفتوهم. نزيدهم شويه. شوفوا اللي محيدش منهم الماء وكلشي. هذاك البويون يلي بون. دونك غادي نخليهم يزيدوا شويه. نشوف لي فريت واش طابوا. مازالين خصهم يتحطوا مع لي مول، مع لي فريت سخونين ولي مول سخونين. Ça y est, c'est cuit. Elles sont belles, hein? Belles et très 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 bonnes. أنا غادي ناكلهم قبل ما يوصلوا للطبلة. Je voulais montrer à ceux qui... Bon, il y en a qui savent bien sûr, mais il y en a qui savent pas كيبداو يتعذبوا معاهم. Attends choupette, attends. كتقطعوا وحده اللي كليتو كديروا لها بون هذه محلوله، كديروا لها كوم اون بانس كوم سا وكتهزوا بها هذيك وكتاكلوها. Ça sert de pince pour prendre la moule et la manger. Tiens ma copinette. Tiens. Attends, c'est chaud, hein. C'est chaud. Te brûle pas. Tiens. J'extrône. Attends, viens. Oui.
c'est bon, j'éteins. J'ai éteint. Et puis, parce que si on les laisse plus longtemps, il y a un degré de cuisson. Après, elles vont se séparer de leur coquille, enfin de leur coque ou de leur coquille. Et puis, ça va baigner dans le... Vous n'allez pas les trouver dans les coquilles, mais ça va baigner dans le bouillon. Donc, voilà. Donc, voilà, les moules sont prêtes. Et on va les servir maintenant. Recoucou et recoucou. Voilà les filles et les garçons. Maintenant, on a la vapeur. Donc, je vais servir. Il faut servir avec un truc comme ça pour ne pas prendre avec le jus. Bien que quelque chose quand même. Il faut se maintenant. هكا باش يجيو باينين هكذا لا بريزونطاسيون. Et ça aussi pareil, voilà, voilà, voilà. Et voilà. Bon, il y a plus ici que là, donc je vais partager en deux, pour pas de raison. Voilà le jus qui reste. Ce jus là, il y en a qui peuvent le boire, moi j'ai vu des gens le boire. C'est un peu acide à cause du citron, mais voilà les filles, et voilà les garçons. C'est comme ça. Ça fait 2 rations. 2 litres, ça fait 2 rations. Et même c'est peu, parce que des fois on peut prendre plus. Mais ça, c'est ce qui donne. C'est ce qui donne au restaurant, c'est 1 litre par personne. Après, si vous voulez, moi je peux manger les deux, hein, surtout quand elles sont petites. Donc, كنتمنى يكون عجبكم. جو باسكو الطريقه ديال لي مول حلال parce que في les restaurants كتاكلوهم certainement bleu vin, à moins que vous demandiez, vous dites je veux sans alcool, ils vous le préparent. Et puis c'est très très bon, surtout qu'elles sont fraîches. J'en ai goûté tout à l'heure avec choupette, et puis j'ai aimé. Donc كنتمنى يعجبوكم وديروا لي لايك وديروا لي كومونتير. ما تبخلوش عليا بلي لايك ولي كومونتير. je le répète peut-être très souvent, mais بحال دابا الا كانت عندي 140 vues كيكون عندي 25 likes. Les gens qui ont vu, pourquoi vous ne likez pas, s'il vous plaît? Merci beaucoup. Allez, je vous souhaite une bonne soirée et في امان الله وحفظه.